ڀاڳري، ڏي خبر، ڪيئن اچڻ ٿيو؟ اي حساب سڀ خير لڳو پيو هجي، حالات خراب ٿي ويا هجن، اي سڄي ڳوٺ جو ڳوٺ موالي ٿي ويو هجي. پوء آئون ڇا ڪريان انهن موالين کي؟ اي حساب تون آفيسر هجين، اي تون جيڪو ڪري سگهندو هجين سو ٻيو ڪو نه ڪري سگهندو هجي. تون هلي انهن کي جهليندو هجين، ڪجهه نه ڪجهه ڪندو هجين، تون منع ڪندو هجين. تون ٻڌاء ڀلا باگڙي، اهو نشو کپائي ڪير پيو؟ اي حساب اهو مون کي خبر نه هجي، خبر هجي تڏهن آئون نه ٻڌائيندو هجان. اهو سڀ ڪجهه اوهان کي ڪرڻو هجي، ڳولڻو اوهان کي هجي، ٻڌڻو اوهان کي هجي، باقي اسان ڇا ڪندا هجون، اسين وڌ ۾ وڌ ٻڌائيندا هجون، ڳوٺ ۾ جيڪي چڱا مٺا هجن، اهي کپائيندا هجن. بابا مون کي ڪهڙي خبر اهو نشو اچي ڪٿان پيو. توهان ائين ڪريو نه آهستي نشي کان بچڻ لاء پنهنجي ڇورن کي منع ڪريو نه اهو نشو نه پيئن، نشو وڏو نقصانڪار آهي، وڏو نقصانڪار اٿئي باگڙي. اهي عجيب ڳالهه ڪندو هجين صاحب تون. رڳو اسان جهليندا هجو، اسان جي ڇورن کي نه پيندا هجو ۽ ايندو ڪٿان هجي، پيندا ڪٿان هجن، ايندو نه هجي ته هي ڇو پيندا هجن؟ توهان گهٽ ۾ گهٽ انهن کي جهليندا هجو جيڪي کپائيندا هجن، انهن کي توهين منع نه ڪندا هجو، رڳو جيڪي پيندا هجن انهن کي گهليندا هجو، انهن کي جهليندا هجو، جيڪي وڪڻندا هجن انهن کي ڪڏهن نه جهليندا هجو. اوهو! آء الله جي ڪٿي جي بلا اهو نشو آئس ۽ انهيء جو اڃا تائين ڪو قلم به پاس ڪونه ٿيو آهي جو نڀاڳن کي ٻڌي کڻي اسين ڪا ايف I R ٻيف I R ڪچون جو قلم به هن تي پاس ٿيل ئي ڪونهي ڪو اڃا تائين مٿان اسان اسين ڇا ڪريون ڀلا ڪيڏانهن وڃون ٻڌاء. اي توهان جن کي ٻڌندا هجو انهن تي رڳو هڻندا هجو گٽڪو هڻندا هجو مينٽ پوڙي هڻندا هجو سفينا هڻندا هجو اهو اصلي نشو نه هڻندا هجو. بابا مينٽ پوڙي سفينا نه هڻون گٽڪو هنن تي نه هڻون پوء ڀلا هنن تي اسين ڇا هڻون ڪهڙا قلم هڻون ٻڌاء. اي حساب جهلي سڌي گولي هڻندا هجو، سڌي گولي هڻندا هجو، نه ڪو هجن نه ڪو اهڙو ڪو ڪاروبار ڪندا هجن، نه ڪو نئون جنريشن، نوان ماڻهو، نوجوان تباهه ٿيندا هجن. تنهنجي گهران ئي ڪونه ٿو وڃي باگڙي، اسين هنن کي هڻون گوليون ماريون، پوء سڀاڻي وري هنن جي حقن ۾ ريليون نڪرن، ان ريلين ۾ وري اڳيان اوهين ويٺا هجو، پوء وري اوهين چئو ٿي وڏا ڀلا ماڻهو آ، اسان جا وڏا حد دوکي آ، در ڇڪائي راشن ڏئي ويندا ها، در ڇڪائي خيرات جو گوشت ڏئي ويندا ها، سڀ ڪجهه ڏئي ويندا ها، پوء اها سڄي فلم جيڪا اسان جي ڳچي ۾، پوء اوهين اوڏي مهل وچان نڪري وڃو هليا، پوء اسين پيا گيلجون، اسين پيا گيلجون. اهي سڀ ڳالهه تون صحيح ڪندو هجين، پر آئون نه ويندو هجان هن جي مرڻ کان پوء هن جي ريلي ۾. باقي ٺيڪ آهي توهان چوندا هجو ته پوء چڱو آئون هاڻ هلندو هجان. آئون ته اهو چوندو هجان توهان کي ڪوشش ڪندا هجو ان نشي جي پاڙ ختم ڪري ڇڏيندا هجو. تون باقي وڃي پنهنجي ڪم جي ڪر. باقي الله مالڪ آهي انهي ڪم کي آئون ڏسان ٿو باقي انشاء الله اهو نشو جيڪو تو آهي نه آئس نشو مون واري علائقي ۾ يا آس پاس ۾ اهو تون ڪونه ڏسندين. بي کٽڪو رهو.